الموقع. مدة العقد انا مديت برك، ما شفتش المدة. والله ما شفت. 10 سنين. Non, c'est une question de confiance كما قال لك. C'est une question de confiance. مدة العقد سنة قابلة للتجديد، والأهداف راكم سمعتوا التصريح تاع السي جمال مناد، هو جاي باش يلعب الأدوار الأولى، وإن شاء الله احنا نجيبوا له لاعبين يعني اللي يقدر يلعب بهم ويحقق بهم الأهداف تاع الصعود إن شاء الله. شفا العام اللي فات match nul كانوا يفرحوا به، donc هادشي لازم يتنحى، لازم نفرحوا بنتيجة إيجابية، une victoire، و pas n'importe quelle victoire, une victoire avec la manière. L'effectif qui est arrivé à la dernière place, c'est un effectif qui a échoué normalement. C'est un effectif qui a échoué. Donc, mais أنا, sincèrement, أنا ما راحش نشامبولي complètement. ما راحش نشامبولي. أنا je vais garder uniquement les gens qui ont eu des rendements satisfaisants.